سلام እንቋዕ ድሕን መጻኹም ሽመይ ዶክተር ኣስመር ማብርሃም ይበሃል ሜዲካል ዶክተር ኣብ ጀርመን ብናሽቱና ኸለና እቶም መብዛሕትና ዝበልዓና በሊዕና ከብዲ ኣይንውስኽ ነርና ዕድመና ወስኽና ክንከይድ ከለና ግን ብፍላይ ካብ ክልል ዕድመ 25 ንላዕሊ እቲ ኣመጋግባና ዘይተቐየረ ክነሱ ግን ቀልጢፍና ከብዲ ንውስኽ ወይ ኣብ ከብድና ንኽስዕ እዚ ሓደ ምኽንያት እንታይ እዩ እቲ ሜታቦሊዝም ናይ ኣካላትና እናደኸመ ስለ ዝኸይድ እዩ ሜታቦሊዝም ማለት እቲ ዝተመገብና ምግቢ ሓቂቁ ከሃልኽ ዘለዎ ወይ ዘድልዮ ግዜ እዚ እናደኸመ ስለ ዝኸይድ እዩ ከም ሳዕቤኑ ኸዓኒ ብቐሊሉ ንኽስዕ ወይ ብቐሊሉ ከብዲ ንውስኽ ሳዕቤን ናይ ክስዕ ወይ ሳዕቤን ምብዛሕ ናይ ስብሒ ኣብ ኣካላትና ግን እንታይ እዩ ሓደ ሰብ እንተደኣ ከብድና ወስኸ ወይ ድማ ስብሒ ኣብ ኣካላቱና ወስኸ እንተደኣ ኸይድ ኣሎ ከም ሳዕቤኑ ኸዓኒ እቲ ሽኮርያ ክመጾ ዘለዎ ተኽእሎ እናበዝሐ ይኸይድ ደም ብዝሒ ክመጾ ዘሎ ተኽእሎ እናበዝሐ ወይ እናዓበየ ይኸይድ ከምኡውን ወቕዒ ልቢ ወቕዒ ርእሲ ክመጾ ዘለዎ ተኽእሎ እውን እናዓበየ ይኸይድ ንኣብነት ወቕዒ ልቢ ብኸመይ እንተደኣ ኢልና እቲ ዓቐን ስብሒ ኣብ ኣካላትና እንተደኣ እናበዝሐ ይኸይድ ኣሎ ኣብ መጀመርታ ኣብ ከባቢ ከብድና ጥራይ ብደገ እንሪኦ ድእከብ ይመስለና እዚ ጥራይ ጉና ኣይኮነን ኣብ ከብድና ጥራይ ደይኮነ ዝእከብ እዚ ብዓይንና እንሪኦ እዩ ከምኡውን ኣብ ሰራውር ደምና ኣብ ካልኦት ክፍሊ ኣካላትና እውን ይእከብ እዩ ንኣብነት ልብና እንተደኣ መፂና ልብና ብሰራውር ደም ዝተኸበበት እያ እዚ ዓቐን ስብሒ ኣብ ኣካላትና እናወስኽ እንተደኣ መፂኡ እቲ ስብሒ ኣብ ኣካላትና ሕሉፍ ሓሊፍዎ ኣብ መንታይ እውን ክእከብ ዝጅምር ኣብቲ ሰራውር ደም ንኣብነት ኣብ ልብና ዘሎ ብድሕሪ ሽዑኡ እታ ልቢ እኹል ደም ኣይመፃን እሞ ከም ሳዕቤኑ እቲ ሓደ ሰብ እቲ ሰብ ናብ ሞት ክቃላዕ ይኽእል ምክንያቱ እታ ልቢ እኹል ደም ኣይመፃን እኹል ኤነርጂ ኣይመፃን ዘሎ ምፅንጓዕ እውን ክሳብ ተቋርፀሉ ዝኣክል ደረጃ ትበፅሕ እሞ እቲ ሰብ ከዓኒ ሃንደበት ክመውት ይኽእል እዚ እቲ ወቕዒ ልቢ እንብሎ እዩ ከም ተወሳኺ እውን ሳዕቤን ናይ ብዝሒ ኮሌስትሮል ወይ ድማ ናይ ብዝሒ ስብሒ ኣብ ኣካላትና እንታይ ከስዕበልና ይኽእል እቲ ሓደ ሰብ ናብ ፆታዊ ርክብ ዘለዎ ድሌት ወይ ድማ ሓይሊ እናደኸመ ይኸይድ እዚ ከዓ እንታይ እዩ ብዝሒ ፈት ብዝሒ ኮሌስትሮል ኣብ ኣካላትና ምዝንባዕ ናይቶም ዝተፈላለዩ ሆርሞናት ኣብ ኣካላትና ስለ ዘምፅኡ ንኣብነት ብብዝሒ እንረኽቦ ኣብ ወዳት ኣብ ደቂ ተባዕትዮ ዝርከብ ሆርሞን ቴስቶስትሮን ዝበሃል ከምኡ ብብዝሒ ኣብ ደቂ ኣንስትዮ ዝርከብ ሆርሞን ኦስትሮጅን ወይ ፕሮጀስትሮን ዝበሃል ናይዚኦም ምዝንባዕ ከምፅእ ይኽእል እዩ እምበር ከምዚ እንተደኣ ኮይኑ ሳዕቤን ናይ ምኽሳዕ ወይ ብዝሒ ፋት ኣብ ኣካላትና ብኸመይ ከ ሓደ ሰብ ከብዲ ንኸውፅእ እንታይ ክገብር ኣለዎ ወይ ድማ ከብዲ ንምጥፋእ እንታይ ክገብር ኣለዎ እንተደኣ ርኢና ሓደ ሰብ እንተደኣ ክፍትም ደልዩ ወይ እንተደኣ ገንዘብ ከዓብት ደልዩ እንታይ እዩ ዝገብር እቲ ኣታዊታቱ ካብቲ ወፃኢታቱ ከዛይዶ ክኽእል ኣለዎ ከምኡ ከዓ ልክዕ እንተደኣ ካብቲ እንምገቦ ወይ ካብቲ እንህልኾ እንተደኣ ትንምገቦ እንተደኣ በዚሑ እንታይ ይኸውን ኣብ ከባቢ ከብድና ወይ እቲ ስብሒ ኣብ ኣካላትና ክእከብ ይጅምር ሓደ ሰብ እንተደኣ ካብቲ ኣታዊታቱ እንተደኣ ትወፃኢታቱ በዚሑ ከዓኒ ብመጠን ከዓ ትገንዘቡ እናተወደአ ይኸይድ ልክዕ ከምኡ ወይ ብተመሳሳሊ እንተደኣ እቲ ንምገቦን እንህልኾን እንተደኣ ተመጣጣኒ እንተደኣ ኮይኑ እዚ ቅርጽና ሓሊና ንኸይድ ወይ እቲ ንምገቦ ካብቲ እንህልኾ እንተደኣ ናውሓደ እንተደኣ ኮይኑ በዚ ምኽንያት እዚ እቲ ኣብ ኣካላትና ዘሎ ስብሒ እናጎደለ ይኸይድ እምበር ኣመጋግባና ብኸመይና ከነማሓይሽ ደለና ብቕልጡፍ ከብድና ኸነጥፍእ ወይ ስብሒ ኣብ ኣካላትና ከነጉድል እቶም ኣቐዲመ ዝጠቐስኩም ሕማማት እሳቶም መታን ከይመፁና እቲ ብቐዳምነት ክንገብሮ ዝግበአና ካርቦሃይድሬት ብዝተኻእለ መጠን ምውጋድ እዩ እቲ ካርቦሃይድሬት ነወግዶ ካርቦሃይድሬት ከዓኒ ብብዝሒ ኣብ ክንድኡ ብብዝሒ ፕሮቲን ክንወስድ ክንክእል ኣለና ካርቦሃይድሬት ዝበሃል ግን እንታይ እዩ
كربوهيدرات بحصر زبالة شكوري بحصر زبالة أقلالزة شكوري شكر مسوسدنايو وي كربوهيدرات مسوسدنايو قلتيفو ناي محقق تقولو ألو مس بروتين بمنززار قلتيفو نتحدى حقيقو خاني قلتيفو نابدمنا يحوس عقن شكر قلتيفو أبدم حافيبل إنزولين دبها الهرمون كاني قلتيفو حافيبل اتي أبحاد أوان أبحاد جزي قلتيفو حافيل لو لعقن شكر كاني ناب أكلاتنا يموتو إذا مسرح زي أبحاد جزي أبحاد أوان كابت زلينا نلعلي إنرجي وسيدنا سلازلنا وي أكلاتنا تقريبو سلازلو انتا يقورو كم متن فات وي سبحي أب كبدنا أب سراور دمنا يخزنو مجمرتاب كبدنا يخزنو بدحر أوانيو أب سراور دمنا أب كالوت كفل أكلاتنا ناتخزنة خيط حلف حليفو كساب تسألام كبدي ون بفاتون كتملئ تخيلها انت لأن نويح اوان كاب عقن العلي اب اكلاتنا سبحي كاب تزقبؤن العلي انت دا بزيحو كاب مقبنا خنا اليوم زقبئنا بزحي كاربوهيدرات زلوهم ايونوتيوم ازياتهم ابزي زرزيريوم اللوخو اتي حدا تصعدا فينو ببزحي تصعدا فينو كنوقد كنكأل لنا كمون مشلاون كنوقد كنكأل لنا بلم دخمان تسعى سمعنا مشلا انت رأبلي احا قلتيفو شحب للكا يبحل إذا سلمنتايو مشلا بزحي كاربوهيدرات لزلو قلتيفو حق قلتيفو ناب أكلاتنا يحوس اتي عاقن شكركا حافيبل قلتيفو خاني ناب سبحي كخزان تقولو سلزلوي صعدا باستاون كنوقدو خنكأل لنا اب كندي صعدا باستا صعدا سباغيتي انتاينا خنوسد لنا حمداو زخونه باستا خنكأل لنا كمون اب كندي صعدا بانون كنوقدو يقبأنا زي نورمال دنش او جيدناون شكراو دنش كنوسد كنكأل لنا كوكا كولا شوكولات انرجي درينكون زي اتم بستخال متن بوحد وي انت وقدنا يوم دبلت بوحد جن كنوستم كنكأل لنا اب كند مشالنا ابند طاف مستقطبانا بالرادة ان بالسامعن من قدي كنوسد كنكأل لنا ببزحي كنزوترم دقبأنا عينتات مقبتات كاني فروتاتن احملتاتن نوس عسا درهو طاف كمو سغا صبان وصيت صبان شكراو دنش شكر ديكونا يقريتا شكراو دنش قانطشا عدس افوكادون هابتام بتي طعي وي تخكل زخونه عينت زيتيو زياتهم ببزح خنمغبهم زلنا اتي قندي طقمناي بروتين انتايو قلطيفو اي حققنيو قلطيفو سلا زي حقق كاني قلطيفناون اينطمن بز مخنيات زخا دغاغيمنا اينبلعن بزي مخنيات زخا اتكابت زغبأنا نلعلي انرجي اينوسد كاله كنغبرو زغبأنا متان اتي سبحي اب اكلاتنا نخقنس كاني موغاد الكلاو مستيو حدا سب كاب حنتي بيرا كاب حنت طرمز نلعل بيرا انت ستيو اكلات انتاي دغبر نتي نتي كاب سبحي كوسدو زغباي انرجي كاب منتاي كوسدو يجمر كابتي الكول كوسدو يجمر اتي سبحي كحقق زغبو وي كمسرح كهلخ زغبو خاني تطو يبلو اتي نوسدو انرجي اتي غزياو نوسدو انرجي كاب منتاي خون كابتي الكول يخون بز مخنيات زخاني نخسعنا نخيد بتوسخون ناي الكول سعبينون من زنبع نايتوم عنتو يتقسكم هرمونون كمص يخل ايو اما طرشتا حدا سب اكلاوي منقسقاس مالت ابسومون انت وحده كلته سلسته غزي كفرق ساعات كسب حدا ساعات كزوتر يغبو انت دا حدا سب كفرق ساعات نلعل انت دا تنقسقايسو اتي اكلات انتاي جمر نتي غزياوي اب دم تقريبو دولو انرجي نعو وديو مليسو نابي دسغر كابت تعاقير دولو فات وي سبحي كاويو انرجي كمسرح وي كهلخ جمر بز مخنيات زخاني حدا سب قلطيفو كبدات وي دما سبحي كهلخ وي كقنس يجمر ابقصالي كمزا عينت تمرتي متان كحالفكم فلو مقبار اي ترسعو وي سبسكرايب مقبار اي ترسعهم سسن عين عخم